إني رسول الله اليڪم جميعا. اسان جي نبيء کي رب قرآن ۾ لقبن سان سڏيو آهي. ڇا سان؟ ڪاٿي رسول ڪري سڏيائينس، ڪاٿي نبي ڪري سڏيائينس. اکيون بند! آدم عليه السلام کي جيڪو سڀني جو ڏاڏو، ان جو به نالو ٿو وٺي، يا آدم اسڪن انت وزوجک الجنة، تون ۽ تنهنجي زال وڃي ٻئي جنت ۾ رهو. نوح نبيء جو به نالو ورتئين، يا نوح. موسيٰ عليه السلام جو به نالو ورتئين، ها ها نالو ورتئين. زڪريا عليه السلام جو به نالو ورتئين، يا زڪريا انا نبشرک بغلام اسمه يحيٰ. يحيٰ نبيء جو به نالو ورتئين. ابراهيم عليه السلام جو به نالو ورتئين. ائين آهي ۽ نبي سائين کي لقبن سان سڏيو. ڪاٿي ٿو چئي يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. نبي سائين کي الله لقبن سان قرآن ۾ سڏي، تون نالو وٺين؟ حياء ڪر، تون شعرن بيتن ۾ نبيء جي تعريف ڪرين، اسان قرآن پڙهي حضور جي تعريف ڪيون. قرآن مجيد ايڏو توحيد جو بلڊوزر گهمايو جو شرڪ جون پاڙائيون پٽ ٿي ويون. سمورا چئو، چئو انسان مٿي 18,000 مخلوقات ۾ رب کي ڪير پيارا آهن؟ چئو انسان. سارن انسانن ۾ ڪير پيارا اٿس؟ چئو نبي. سارن نبين ۾ ڪير پيارو اٿس؟ چئو رحمت الله. هن جو نالو هن رکيو، هن جو هن رکيو، هن جو هن نالو رکيو، چئو محمد مصطفيٰ جو نالو عرش واري سائينء پاڻ ڪنهن رکيو نالو؟ رب جي ذات امڙ آمنه ٿي چئي، ڪنڊي ماڏي! نبي سائين منهنجي پيٽ مبارڪ ۾ ها، مڪي پاڪ جي جبلن مئون، ونن مئون، گهٽين مئون، باغن مئون گذر پئي ڪيا، اهي لفظ ٻڌڻ ۾ پئي آيا، بشريٰ لڪ يا آمنه. ڪيڏي ته جماعت ويٺا سبحان الله ئي ڍري آ. تعريف هيڏو قرآن هيڏو نبي سائين جي تعريف کير ۾ کنڊ ان کان مٿي ٻيو واعظ مان ڪاڏهون وڃان؟ گهٽ وڌ ڳالهائڻ وارو واعظ مان وٽ نه ٿي، گاڙهن گلا وارو واعظ مان وٽ نه ٿي. ان ۾ ٿانء ۾ پاڻي آ ته پاڻي نڪرندو، ماڙي ڪندي ڄاڻ کير آ ته کير نڪرندو، جنهن ٿانء دل واري ۾ گاريون هونديون ته زبان مان گاريون نڪرنديون، پر جنهن زبان واري سيني واري ٿانء ۾ قرآن آ ته زبان تان قرآن نڪرندو. نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ شان اہل بیت جمعیت علماء اسلام۔ او آمنه جڏهن ٻچو ڄمئي ان جو نالو محمد رکجانء. اهو جيڪو تنهنجي پيٽ مبارڪ ۾ ٻچو آ، اهو معمولي ٻچو نه ٿي، سيد الاولين والآخرين. اهو اڳين ۽ پوين جو سردار ٿي، جڏهن ڄمي پوئي نالو محمد رکجانس. محمد جي لفظ جي معنيٰ ساراهيل. نبي سائين جا ٻه نالا ذاتي ٿي، ٻيا صفاتي نالا ٿي، ٻه نالا ذاتي ٿي. سائين ڪهڙا ذاتي آهن؟ چي فرش تي محمد عرش تي احمد. فرش تي محمد عرش تي محمد معنيٰ ۽ احمد معنيٰ. چيو ساراهه ڪندڙ محمد معنيٰ ساراهيل. هاڻي ماڏي ڪندي پيار جي حد ٿي وئي، حد ٿي وئي. واهه رب ايڏو مصطفيٰ پيارو ٿي، ايڏو پيارو ٿي، جنهن جي ساراهه پنهنجي قرآن ۾ تو پاڻ ڪئي آ. انهيء قرآن ۾ تعريف نبي سائين جي ڪيائين، جنهن جي تلاوت چيو رب پاڻ. توريت جي تلاوت نه ڪيائين، انجيل جي تلاوت نه ڪيائين، زبور جي تلاوت نه ڪيائين، چيو قرآن جي پهريون ئي پهريون تلاوت چيو رب جي ذات پاڻ ڪئي. رب هن جي تلاوت پاڻ ڪري، هي ظالم وري نه پڙهي نه ٻڌي. ها اهي ڪيئن ڇٽندا؟ آسمان زمين جي پيدا ٿيڻ کان 1000 سال اڳ ۾ سورت طه ۽ سورت ياسين جي تلاوت ڪيائين. ڀلا هيو به ڪوئي نه ته ٻڌو ڪنهن قرآن؟ ڪنهن ٻڌو؟ چيو ملائڪن ٻڌو قرآن. ملائڪ پيا چون او مٺا رب، هيڏو مٺو قرآن جنهن جي پاڻ تلاوت ڪئي ٿي، اهو ڪنهن کي ڏيندي؟ ڪنهن کي ڏيندي؟ چي اهو قرآن دلبر محمد ۽ ان جي امت کي ڏيندس. ملائڪ پيا چون مبارڪ آ ان امت کي او جنهن کي هي قرآن مليو. اهڙي قرآن هوندي اڃا سڃو، اڃا اڃو، اڃا بکيو، هن کي ڇڏيندي تون ننڊا ڪندين؟ هوٽل ڀريا پيا آهن، مسجديون خالي. ڪنو ٿي مرندي، راتيون ڊشن ٽيون ۾ ٿيون گذري وڃني. اهي ته منهنجي محمد جا غلام آ، اڌ رات جو نظر ڪربي، والذين يبيتون لربهم سجدا وقياما. اڌ رات جو ڇا پيا پڙهن؟ قرآن. ۽ نبي سائين جو حڪم ڇا آيو ته رات جو ڇا پڙهو؟ قرآن. ڏينهن جو ماڻهن کي قرآن ٻڌايو ٿي، ڌنڌو به ڪيو ٿي، ان لڪ في النهار سبحا طويلا واذڪر اسم ربڪ وتبتل اليه تبتيلا. قرآن رنگ هن جو ٿي، تو ۾ ڇاهي، مان ۾ ڇاهي، پيٽ ڪن سان ڀريو پيو ٿي. هن جي ڪري عزت پئي ٺوائي. حوران جنت ۾ تنهنجي انتظار ۾ بيهاريون ٿوانء. دعايون ٿيون گهرين ته ڪڏهن ايندا اسان جا گهوٽ قرآن وارا. سڀ شيء هن ۾، هي توکي نٿو وڻي. نبي سائين کي ڇا چيائين ته قرآن پڙهه، رات جو به قرآن پڙهه. سائين رات جو پڙهان، سڄي دنيا ستي پئي آ. ادا مان ڏي ڪن جو وڌيڪ نه ڳالهائيندم. ڏهين ويٺو آهيان، يارهين بجي بس ڪندم هڪڙو ڪلاڪ. ڪنڊ ماڙي، اڄ ته مصطفيٰ جو شان ۽ قرآن ٻڌايانء. متان آخري رات ڪنهن جي نه هجي، حياتيء تي اعتبار ڪونهي. ها ها ويٺي ماڻهو مئا ٿا وڃن، اهو ڪر جيڪو اتي ڪم اچئي. عرض پئي ڪيم، آمنه جڏهن ٻچو ڄمئي نالو محمد رکجان. فرش تي نالو محمد. هڪ دفعو مديني وڃ، رب توکي اتي پڄائي. آمين ڇو نٿو چئين؟ اها آيت نبي صلي الله عليه وسلم جي روضي اطهر جي گنبذ خضرا واري ديوار تي لکي پئي آ، وڏن اکرن سان، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. آهي قرآن. چئي ٿو مردن مان محمد پنهنجو ابو ناهي، محمد الله جو رسول آهي.